کولوں زیادہ پاکستان، ادھا پاکستان ویلھا منڈا دی جان دا دشمن بݨ چکے۔ کل میں ہک وکھری ڳالھ سݨی ہے۔ میݙی ایں ویڈیو دے بعد تھی سڳدے کہ میرا چینل کوئی بند کر ݙیوے۔ ہمارے پاکستان میں جھوٹ کیوں بولا جاتا ہے؟ وہ اس لیے بولا جاتا کہیں کیا ناشتہ کرݨے ویور؟ او کھاندے تاں ست بسم اللہ۔ ادھ کولوں زیادہ پاکستان، ادھا پاکستان ویلھا منڈا دی جان دا دشمن بݨ چکے۔ تے جڑے رہسو ساݙی ویڈیو نال۔ اڄ دا ولاگ بڑا ہی انٹرسٹنگ تھیوݨ والا ہے، زبردست تھیوݨ والا ہے۔ تے جڑے رہسو ساݙی ویڈیو نال۔ اڄ جیڑھا موسم تھیا کھڑا ہئی نا، سویر نال کمال دا تھیا کھڑا ہئی، ٻہوں زبردست تھیا کھڑا ہئی، لیکن ہݨ دھپ نکلی کھڑی ہے۔ کل جیڑھا نا سویر سویر نال ہلکی ہلکی پھوار چلی ہے، تے ولا جیڑھا ݙوپہراں the time تھئے، 12، 1 the time تھئے، اوں ویلے میں تھوڑا پکھا چلایا چا، میکوں گرمی محسوس تھیندی پئی ہے۔ بندہ ہے عجیب، نہ ٹھڈی سہندے نہ تتی سہندے۔ سردیاں ہوون تاں ہائے سردی لڳدی ہے، گرمیاں آون تاں ہائے ہائے گرمی لڳدی ہے۔ تھوڑا ہک میں کم کیتے، جیویں کہ میں بازاروں ولی ہاں کہ مشین لئی ہے، کپڑے دھوتن، کپڑے دھوݨ دے بعد فوراً میکوں ایویں مطلب کہ گرمی محسوس تھیوݨ پئے ڳئی، میں پکھا چلا کے ٻہہ ڳئی ہاں۔ تے اڄ the condition تاں ݙکھینی ہاں۔ اے ہیوے ساݙے اتوار دا گند، اتوار دا گند اتنا سارا کٹھا تھیا پئے۔ اے بھریا پیا وے ڈسٹ بین، تے اے ڈھیر سارا لڳا ہے، گند ڈھیر سارا لڳا پئے۔ تے اے چیک کرو سئیں، سورج نکلیا کھڑے ہݨ۔ سویر نال ہلکی ہلکی پھوار ہئی، سویر نال ہلکی ہلکی پھوار ہئی، ہݨ ݙیکھو ہلکا ہلکا جھڑ وی ہے۔ تے موسم ݙیکھو، ایویں موسم دی صورت حال۔ سب توں پہلے سارے میرے مسلمانیں بھیݨیں بھراویں کوں ماہ رمضان دیاں تہاکوں ڈھیر سارے مبارخاں ہوون۔ اللہ پاک ایں سوہݨی ݙیہاڑ دے صدقے تے، ایں اپݨے ماہ رمضان مہینے، پاک مہینے دے صدقے تے اللہ پاک ہر مسلمان دیاں ݙکھ مصیبتاں دور فرماوے۔ تہاݙیاں وی تے ساݙیاں وی۔ آکھو آمین، تے کمنٹ تلو لکھو آمین۔ میں جیڑھا نا فی الحال گند میل گھناں، گند کٹھا تھیا پئے، گند میل گھناں۔ تے اڳے پچھے اڄ دا کرنے ہیں ولاگ اسٹارٹ۔ ہاں یار، ہاں، میں ایݙے تھئی کھڑی ہاں، ایݙے او پچھلا کیمرہ نہیں لئی کھڑی، اڳلا کیمرہ لئی کھڑی ہاں۔ جی جی، اڳلا کیمرہ، پچھلا نہیں۔ آہدی ہاں تاں میں واش روم وچ وڑ ویندی ہاں۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ طبیعت صحت ٹھیک ہے؟ امید کرینی ہاں میرے سارے ݙیکھݨ والے ٹھیک ہوسن۔ الحمدللہ، تہاݙی دعا نال میں وی ٹھیک ہاں۔ ماہ رمضان دا پہلا روزہ ہے اڄ۔ اللہ پاک ایں روزے دے صدقے تے اللہ پاک ہر مسلمان دے ݙکھ مصیبتاں دور فرماوے۔ ساݙی تاں ایہا ہی دعا ہوندی ہے تے ایہا ہی دعا راہسی۔ تے ولاگ شروع کرݨ توں پہلے تہاݙے اڳوں ہک ہی گزارش ہوندی ہے، اگر نویں ہیوے تاں چینل کوں سبسکرائب کرائے چا، ویڈیو کوں لائک کرائے چا، تے ثواب دی نیت نال ویڈیو کوں لازمی شیئر کیتا چا کرو۔ تے اڄ دی کرنے ہیں مزیدار ویڈیو۔ اڄ the topic کجھ انج ہے، تے میں گھر دے کم ہی پین ویڈیو بݨیندی ودی ہاں، کیونکہ اڄ ہے سوار، کل ہئی چھٹی، اڄ سوار ہے تے میرے کم ہی ڈھیر سارے لڳ ڳئے۔ کئے اماں کے زندگی مک ویسی، کم نہیں مکݨے بانو شہزادی۔ تے ہݨ میں آئی کھڑی ہاں کچن وچ۔ جھاڑو تاں ݙے آئی ہاں۔ ہݨ برتن پئن تے او برتن پئن۔ ہݨ میں وڑ آئی ہاں کچن وچ۔ کل میں ہک وکھری ڳالھ سݨی ہے، وکھری ڳالھ دے چینل تے۔ وکھری ڳالھ آہدا پیا ہئی کہ میݙی ایں ویڈیو دے بعد تھی سڳدے کہ میرا چینل کوئی بند کر ݙیوے۔ اے تاں حقیقت ڳالھ ہے، جیڑھا سچ الیندے تاں او سچ دی تاں اڄ ایں ساݙے پاکستان وچ جگہ کائنی۔ لیکن تھوڑیاں ہک میریاں ڳالھیں کڑویاں ہوندیاں، لیکن ہوندیاں سچ ہن۔ تے ایویں ہی ہے کہ ساݙی ویڈیو اکثر دنیا جیڑھا نا چھوڑ ݙیندی ہے، نہیں ݙیہدی۔ تے وکھری ڳالھ اوں ہک ہک جیڑھا پوائنٹ کیتے، او اوندا ہی ہک ہک سچائی والا ہئی۔ لیکن اوہے ساݙے مسلمان بھیݨ بھرا ہن، اوہے ہی ہن، ٻیا کوئی نہیں۔ جیڑھا انہیں کوں اتنی عزت ہی ݙیندن، سارا کجھ کریندن۔ بندہ کیا کر سڳدے؟ کجھ نہیں کر سڳدا۔ سچ الاوݨ تے تاں اونویں پابندی ہے ساݙے پاکستان وچ۔ باقی اے تہاݙا سارا پیار محبت ہے کہ میں تہاݙے اڳوں ایویں تھوڑا خوش تھی کھڑدی ہاں، لیکن دل وچ تاں اتنے طوفان ہن جیڑھے میں بیان نہیں کر سڳدی۔ دل میݙا اونویں روندا ودا رہندے۔ بس ویڈیو جیڑھا نا میں خوشی خوشی وچ بݨینی ہاں، میں آہدی ہاں میݙے ویورز جیڑھے نا بور نہ تھیون، تاں واسطے ایویں کرینی ہاں۔ اگر آہدے وے تاں میں رو کے ݙکھینی ہاں۔ کم شم فائنلی گھر دا کر گھدے، ہݨ کریندی کھڑی آں تیاری۔ میں کہ تھوڑا کپڑے چینج کر گھناں، فریش تھی گھناں، کپڑے مطلب کہ کپڑے پا گھناں تے ݙو ݙیہاڑاں دا کم کٹھے پیا ہوسی۔ سوار آلی ݙیہاڑ، خاص طور تے سوار آلی ݙیہاڑ، کیونکہ او ڈبل کم پیا رہندے۔ تے میں ویڈیو اڄ وقتی وقتی سٹارٹ کیتی ہے تے وقتی وقتی ختم کرینی پئی آں۔ ایݙو رزلٹ صحیح ہے، زبردست رزلٹ آندا پئے تھیں۔ دھپ نکلدی ہے تاں اونویں ہنالے کوں تاں پتہ ہے کہ جیویں کہ وت دھندلی تھیندی ویندی ہے۔ جیویں کہ پتہ ہے ہنالے کوں اونویں دھپ دی وجہ کولوں رزلٹ ہی صاف نہیں آندے موبائل دے۔ میں آئی ودی آں کچی آلی پاسے، کچی جا تے آئی ودی آں جتھاں وصل تے ہر چیزاں رلیاں پن، کہیں ویلے تہاکوں ݙکھیساں او وی۔ تے اتھاں میں جیڑھا نا سارا کجھ رلائے اتھاں کچی جگہ تے۔ تے اے وی ݙکھیساں، کہیں ویلے وزٹ کرویساں تہاکوں۔ تے ہݨ جیڑھا نا ڄلدے ہیں اندرو، اتھاں ہن کویلیاں، وت کویلیاں پئے ویسن میکوں۔ ہݨ سئیں آ ڳئے سے کپے، کپے غلط آ ڳئی، پکے صحن اچ۔ ہݨ پکے صحن اچ آ ڳئی آں۔ تے آہدی میں ویلا منڈا دا، ویلا منڈا دے میں ہزاراں ویڈیو ݙٹھی کھڑی آں، کروڑیں تعداد وچ ویڈیو ݙٹھی کھڑی آں۔ کوئی ایسا ہک بندہ میکوں ݙسو چا جیڑھا ویلا منڈا دے اتے ویڈیو نہ پاتی ہوسس۔ ہر بندہ ویڈیو پاتی کھڑے، ہر بندے دی ایہا شکایت کہ ویلا منڈا اتنا پیسے گھندے، گھنے، اساں اے نی آہدے نہ گھنے۔ اوندی محنت ہے، محنت کیتی سی، لیکن اتنے گھنے جتنے اڳلے وی ادا کر سڳن۔ ہر بندے دی میں ݙیہدی آں، رات دا جیڑھے میں ایزی ہونی آں، ویڈیو میں اکثر چیک کرینی آں یوٹیوب تے۔ کوئی یوٹیوبر چھوٹے ایسے ہوندن جیڑھے ساری کار منتظر پن کہیں دی سپورٹ دی وجہ کولوں۔ تے میں ونڄ کے انہاں دے چینل کوں ݙیہدی آں، ولا سݨدی آں، سارا کجھ ودی رہندی آں۔ تے اے ہے ویلا منڈا دی ہر بندہ گلہ کریندے، ہر بندہ گلہ کریندے، لیکن ویلا منڈا کوں چاہیدے ایویں نہیں کرݨا چاہیدے۔ اللہ پاک تیکوں کامیابی ݙتی ہے تاں توں کہیں ٻئے دا بھلا کر چھوڑ، تاکہ کیا پتہ اللہ ایں تیݙے بھلے کرݨ نال اللہ پاک تیکوں اوں کولوں زیادہ رنگ لاوے۔ تے میرے پیارے بھیݨیں بھراوو، اڄ دا ولاگ دا اینڈ اتھائیں کرݨی پیاں، کیونکہ میکوں لیٹ تھیندا پئے، ٹائم ہݨ 10:30 دا۔ تے میں ہݨ چادر پاواں، کپڑے چینج کراں تے میں دھرکݨ آلی کراں۔ تے ملدے ہیں اڳلی ویڈیو اچ ڈھیر سارے دعائیں دے نال۔ اگر ویڈیو پسند آئی ہووے تے ویڈیو کوں لائک کرائے چا، چینل کوں نویں ہووے تے چینل کوں سبسکرائب کرائے چا۔ ملدے ہیں نیکسٹ ویڈیو اچ ڈھیر سارے دعائیں دے نال۔ اللہ حافظ۔